هي شاندار گهر توهان لاء بلڪل صحيح رهندو ميڊم. اوه واهه، زبردست! هڪ ڊالر 100 وڌيڪ بهتر آهي. مهرباني، هي گهر توهان جو آهي. هوري، مون هميشه هن جو خواب ڏٺو هو. مان تنهن جي ڊالر جو ڇا ڪريان؟ مان توکي هي گهر ڏئي سگهان ٿو. اوه نه، خدايا! هي تنهن جو آهي نئين چئلينج ۾ ڀليڪار. مون کي هي پسند آهي. خير، مون کي هن سڄي ڪچري منجهان ڇاڙي پوندي. مان چاهيان ٿي ته هي خوبصورت ٿي وڃي. آه، ڪيلي جي کل. واهه، هن کي ڏس. ۽ هاڻي، مان هن کي پنهنجي پسنديده ڳاڙهي رنگ سان پينٽ ڪرڻ چاهيان ٿي. زبردست! مان پنهنجي نئين گهر لاء ڏاڍي پرجوش آهيان. مان انهن پينسلن جي مدد سان هن لاء شاندار دريون چاهينديس. ۽ منهنجي لان لاء به مون وٽ هڪ زبردست خيال آهي. مان انهن ڪارڊن کي رنگ ڪنديس ۽ جهڙن به چاهيان هنن سان ڪيڙي سگهان ٿي. هن کي ڏس. مون کي هي گيم پسند آهي. هن ۾ ڏاڍو مزو آهي. Oh no! خير، اڳتي وڌون ٿا. مون کي پنهنجي ٻوٽي کي پاڻي ڏيڻو آهي. اوه، واهه! هاڻي مون وٽ هڪ وڻ آهي. ها، منهنجو گهر زبردست آهي. مان به پنهنجو گهر سجائينديس. مون کي فوري طور تي تنهن جي مدد گهرجي. هيلو ميڊم، گلابي رنگ بابت ڇا خيال آهي؟ نه، گولڊن وڌيڪ بهتر آهي. هي تنهن جي لاء ناهي، هي منهنجي گهر لاء آهي. مهرباني ڪري هن کي گولڊن ڪر. او، سمجهي ويس ميڊم. مان شروع ڪريان ٿو. سڀ کان پهريان اسان کي برنر جي مدد سان هن سون کي ڳاڙڻو پوندو. ۽ هاري ڇيت کي پينٽ ڪريون. هي ڏاڍو خوبصورت لڳندو. هاري، هن کي انهن سون جي سيرين سان سجايون. مان ڪنديس. او واهه، لاجواب. مون کي هي واقعي پسند آيو. ها، تنهن جي وڏي مهرباني. هڪ منٽ ترسو، توکي ڇا وڌيڪ پسند آهي؟ يقينن گولڊن. هي ڳاڙهو. پسند جو وڙهڻ. مون کي هي پسند آهي. سمجهي ويس ميڊم. هاري سڀ ڪجهه توهان جي خوابن مطابق تيار ٿي ويندو. آه، بلڪل صحيح. ايترو ڪافي آهي. مان سڀني شين مان خوش آهيان. ٺيڪ آهي ميڊم. آخ، ڇي. آخرڪار مان پنهنجي نئين گهر جا مزا وٺي سگهنديس. آخ، پر مان پنهنجي علائقي ۾ تنگ ڪندڙ پاڙيسري نٿي چاهيان. خير، هاڻي گهڻو بهتر آهي. مون کي اجازت ناهي. خير، اسان کي فوري طور تي سوچڻو پوندو ته گهر کي اندرن ڪين سجائجي. هڪ منٽ ترسو. او، ريپرز! ۽ آئس ڪريم، مهرباني. او ڊاڊي، مان بس تنهن جو آئينو ڪنديس، ٺيڪ؟ او پليز پليز پليز. هاڻي هلون ٿا. او، مون کي هن روڊ سائن جي پڪ ضرورت آهي. ۽ گجهي ڪوڪ جون بوتلون. واهه! سٺو. هوء ڇا پئي ڪري؟ مان انهن زبردست شين مان هڪ ٽيبل ڪاهينديس ۽ پنهنجي پسنديده رينبو جرابن مان هڪ وهاڙو. خوشبو سٺي آهي. 3 2 1 ۽ جادو ٿيندو. والا! مونکي هيء پسند آهي. اوه! انڪي ڏس، هاڙي اسان وٽ هڪ شيلف آهي. اوه! منهن جو ٻوٽو. مونکي هيء پسند آهي. ڇا؟ منھن جي پينٽي ھي ڪنھن ڪيو؟ پر مونکي خبر آھي ته ھنکي ڪين ٺيڪ ڪجي. تڏھن ئي مان پاڻ سان اسٽيڪر ڪڍي گھمندي آھيان. مان انھن مان ھڪ دل ڪاھينديس. ڇا ھي ڏاڍو پيارو ناھي؟ ۽ ويڀ تي آئيني لاء جڳهه آھي. واهه! سٺي ڳالهه هي آهي ته مون وٽ مارڪر پين آهي. ۽ هاڙي مونکي پنهنجي جي لاء ڪجهه شيلف ٺاهڙا آهن. اهي اهڙا آهن جن کي کولي اندر شيون رکي سگهجن ٿيون. او منهن جو ٽيڊي بيئر. زبردست. مونکي پنهن جو گهر پسند آهي. او ترسو. مان هاڻي بهتر آهيان ۽ هي رهيو تاج ته جيئن مان شهزادي محسوس ڪري سگهيان. Hello your majesty. او هي اهو ڇا آهي؟ او برٽني اهو مذاق ناهي. مان امر ٿيڻ واري آهيان ۽ شهزادي بنجنديس. خير منهن جي گهر ۾ به آرام جي ڪوٽ آهي ته نڪريس بن پيڙيان مان آرام ڪرڻ لاء هڪ نرم غليچو وو ٺاهينديس ۽ درين کي سونهري پردن سان سجائينديس. سچو منهن جو پسنديده لفظ امير منکي پسند آهي. خير هاڻي پنهنجي وارڊروب کي سيٽ ڪرڻ جو وقت آهي. ها منکي پنهنجي ڪپڙن لاء پيڪ گهري جڳهه گهرجي. انهي جوتن کي ڏس ۽ يقينن منهن جو تاج. او منهن جي تصوير ڏس. هي منهن جي پسنديده تصويرن مان هڪ آهي. او ۽ هي مان پنهنجي بواء فرينڊ سان گڏ آهيان. منهن جو سڄو ميڪ اپ هيتي آهي. اچو ته ٿورو ٽچ اپ ڪريون. لاجواب! منکي هڪ سيلفي ڪڙي جين کي موڪلڻي آهي. ترسو. هي ٿي ويو. او هي ڇا آهي؟ برٽني گهر سجائي ورتو آهي؟ واهه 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 جين اتي ڇا پئي ڪڙي؟ هو چانهه پئي پيئي ڇان ڪي مزو چوندا آهن پارٽي ڪرڻ وڌيڪ زبردست آهي. هيلو ميڊم مونکي توهان جي پارٽي آرگنائيز ڪرڻ ۾ خوشي ٿيندي. توهان کي هي سونهري گوڙا ۽ ڊسڪو بال ڪين لڳا؟ پريشان نه ٿيو، مون توهان جي ميوزڪ لاء هڪ پروفيشنل ڊي جي گهرايو آهي. اوه، خراب ناهي. مهرباني، مون کي پسند آيو. بلڪل، اهو بهتر آهي. خير، ٺيڪ آهي. هيلو دوست، منهن جي پارٽي ۾ اچ. او ڪيترو شور آهي. هيلو سيڪيورٽي، پارشري جو ميوزڪ ڏاڍو تيز آهي. جلدي ڪريو پليز. هن کي ڏسو، ڇا هي قانوني آهي؟ بس هڪ منٽ، اسان هن کي ڏسون ٿا. اهو شور ڇا جو آهي؟ او هيلو، تيز ميوزڪ نه؟ پرسڪون ٿي وينو. پئسن بابت ڇا خيال آهي؟ ڇا توهان اسان سان شامل ٿيڻ پسند ڪندو؟ مهرباني. سڀئي ڊانس پيا ڪن. ترسو، اهو تي خراب ٿيو. مونکي دعوت نه ڏني وئي هئي. او، او هي ڇا آهي؟ باهه! پاڻ کي بچايو! نه! پريشان نه ٿيو، مون وٽ فائر ايڪسٽنگيوشر آهي. اوه، مهرباني جين. مون کي معاف ڪر پليز. اچو تي دوست بڻجون. ها وري، مهرباني. ڪا ڳالهه ناهي.